قدر میں گردن کو کٹانے والے کیا ڈرا۔ آرام ہے۔ ہݨ ٻول، کیا آکھے؟ ہݨ ٻول، کیا آکھے؟ برف چا، برف چا، برف چا۔ قابو کرے گا، قابو کرے۔ ہاں، ہݨ پاݨی ونڈیندے پئے ہیں، بݨیندے پئے ہیں۔ ہݨ ݙس، ہݨ پاݨی پلا، مزہ آ۔ اے ݙیکھ، ساݙے نال ساݙے ہمسائے ہن پئے، پاݨی شاݨی بݨیندے پئے ہن۔ او بݨیندے نہیں پئے، بلکہ بݨائی کھڑے۔ اے پاݨی پہلے میں اتھاں پی ڳیا، والے آخر کار انہاں میکوں تنگ کر ڳئے۔ پاݨی پی کے والے۔ توں کݙے آیا ودے؟ دادو کݙے وے؟ بݨا بݨو کے پاݨی ہک سارا خود پی ونڄے۔ اوئے آ ڳئی ہو۔ ݙیو انہاں کوں ݙیو، چھوہراں کوں ݙیو، ٻالاں کوں ݙیو۔ ہک پاݨی ݙیو، ہک پاݨی ݙیو، ہک پاݨی ݙیو۔ ہک پاݨی واسطے رکے تے۔ آرام۔ خالی کرے، ݙسا کے کرنا ہے۔ وہ محمد کے نواسے ہیں، حسین ابن علی۔ وہ محمد کے نواسے ہیں، حسین ابن علی۔ سجدۂ عصر میں گردن کو کٹانے والے، کیا ڈرائیں گے مجھے سارے زمانے والے۔ ہر گھڑی سایۂ رحمت میں ہے رہتے عاجز، ہر گھڑی سایہ۔ الحمدللہ ویور، اڄ 9 محرم الحرام ہے تے اڄ اساں مطلب پاݨی شاݨی مٹھا بݨایا سے، پاݨی ونڈایا سے۔ تساں ویڈیو ݙٹھا ہوسی، امید کریں ساݙی ویڈیو اڄ تک چنڳی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳدی ساݙے چینل کوں مارو سبسکرائب تے ویڈیو کرو لائک اور اچھے اچھے پیارے پیارے کمنٹ کرو اگر ویڈیو اچھی لڳی۔ ول ملدے نویں ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔